السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، اڄ اساں ویندے پئے ہیں جھوک اترا تے۔ جھوک اترا پہنچݨ کنے پہلے ساکوں کیا مل ڳئی ہے؟ بارش۔ بارش مل ڳئی ہے۔ اساں فی الحال کتھاں کھڑے ہیں؟ کالونی۔ جکھڑ امام صالح کالونی۔ کالونی اچ۔ اے ݙیکھو، بارش وسدی کھڑی ہے تے اے ٹرالی ویندی پئی ہے۔ اے راہی۔ اے ݙیکھو، کپڑے بالکل سنے تھی ڳئے۔ بالکل اساں پس ڳیوں تے ساݙا ہونڈا وی پس ڳئے۔ تے اے ݙیکھو۔ جکھڑ امام شاہ ونڄݨا ہے۔ ساݙے نال تعاون کریسو تساں۔ جھوک اترا ونڄݨا ہے۔ تعاون کݙاں کرن؟ ساکوں یار پچھے نا۔ موٹر سائیکل ہے نا پیا۔ اے اگر خراب تھی ڳیا تاں۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ جکھڑ امام شاہ جیڑھے دوست ݙیہدے پئن، یا جھوک والے سب گھن ونڄ۔ اے دوستو ݙیہدے پئے وے تساں، اے بارش آندی کھڑی ہے۔ اے ݙیکھو، اے دٻے بھریج ڳئے۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو، اساں فی الحال کتھاں کھڑے ہیں؟ پڑھ۔ کیا لکھیا کھڑے؟ اے بارش دے وچ ادھا پسدا ویندے۔ اے پسدا ویندے۔ اساں فی الحال کھڑے ہیں روشانی چوک تے، ٹھیک ہے نا؟ جو کہ جکھڑ امام شاہ دے بالکل نزدیک ہے، کالونی دے تاں بالکل نزدیک ہے۔ تے رستے والا ماحول ݙکھیندے اڄ، موسم بڑا وی آئی پی بݨیا کھڑے، کیویں؟ ہنل خان، اے ساݙے پیارے دوست ہن، محمد جمشید عرف ہنل خان مریدانی صاحب، میݙے پیارے دوست ہن اور میݙے بچپن دے کلاس فیلو ہن۔ کیویں پنل بھائی؟ جی۔ چس آندی پئی ہے؟ الحمدللہ۔ بالکل۔ جی ہاں۔ ݙیکھ درخت کیویں خوبصورت لڳدے پئن۔ خوشحال کرن۔ خوشحال تھی ڳئن، بالکل، بالکل۔ تے ماشاءاللہ چس آندی پئی ہے۔ سارے آ کے دعا کریسو، اساں خیر خوشی نال جھوک اترا پڄ ونڄوں۔ اساں ہولے ہولے ڄلدے ہیں، اپݨی جھوک اترا دو۔ اللہ کرے سلپ نہ تھیویں۔ ایویں اللہ کرے اساں سلپ نہ تھیووں، دعا کرائے پلو چا تے۔ ٹھیک ہے ناظرین، موسم بڑا وی آئی پی بݨیا کھڑے تے تہاکوں رستے دا ماحول وی ݙکھیندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ رستے والا ماحول ݙکھیندے ہیں۔